أسكروا ولال وحن إلهي كاغبريا إن إلهي سبحانه وتعالى تفر بدن واني غني وخي غدي دبتو تا حارات اسكا غيل علي بربر عطا ورو الحارات اسكا غيل علي ما انت ما كفلين وحن اسلها ارن كاملا ريغ بيليون بايدين هي وكيف إذا قال هل كاك صوب حدون إسماعيل هاي نبني باك صور دح بحي إذن أمال هاي نودل هدي وسا ما يركو شيء باك قرن كي أبها إلى يوم نحرستي أريلو هاي حلو رديشري صور سمع وهوتيل عصرية أو أجارة عن توضني ده وحنا عوال لقفري حافظ على مدها أي مجال ده هرجيسة متكم ده حلبان ده قل هالدجان كدجم ده هرجيسة أيه هودل كان فرطاي بل هذا حلبان كا أي نقول إيه جدنا هودل كا أي نمريا halkani waa afaafka hore ee laga galay hudheelka waa guri shuba oo leh qayb hoose oo lagu tala galay in maalintii lagu qadeeyo qolalkan hoose aynu gali doono iyo qayb sare oo lagu tala galay habeenkiina dadku ku caawiyaan ilaahu soorsan barakee aamiin aamiin allah barakee aan hudheelkani inaannu ahayn hudheel horta iibinaya بريسكي يا باستدي يا هيلبكي وها انو تلاقي ان هل كان كوي بنو انتدي ودن كينا او قاب عصري سلو سمي او انو دوني نو انينو ويني نو وها دل كينا كسو بها انينو نو او انو استعمالو ان تيغو كلفتي مركا انن usameeyo si mudan cunto wadani oo sidaad ogtihiin ba marka cunto wadani aynu hargeysa u doonanayno meel yar oo goodi yar ama maqaaxi yar ayuun baad ugu tagaysaa laakiin hudheelada magaalada laga furaa intooda badan waa hudheel cuntooyin aynaan inagu lahayn iibinaya marka ganacsigan anigu kulleeba hudheel ma ahaan jirin idan uma lahayn hudheel hadii wasa mayr ku sheegay baa garoonkayga aabaha ilaahay u naxristay ariilo hayo xoolo rari jiray marka waxaan filayaa dad badan inaan iga filaynin inaan garowyo iyo suuro iibiyo laakiin waxaan filayaa in caafimaadku ku jiro inaynu cuntadan cunno waayo waxa ogtihiin cuntooyinkan dibadda laynooga keenaa walow aynaan lahayn ba haddana inaan tayadoodu aanay wanaagsanayn quraacdii ba helaysaan oo muqmadii iyo maxay hayday roodhidii oo subagii leh waxaa helaysaan qadadii oo nooc walba laydinka dhigayo cunto wadaniga waxaa helaysaan cashadii oo qaab casriyeysan laydinku sameynayo saddexda waqtiba soorsame waa ka helaysaan waxaan aad iyo aad ugu faraxsanahay inaan ka mid noqdo goob joogayaasha maaca oo halkan meheradan ama hudheelkan casriga ah oo runtii magaalada ku soo kordhiyay wax qurux badan waana anigu aan markii hore kaba filaynin in halkan de laga fur doono in waxna saaxaga galbeedka umba ay ku horeyn doontaa in la casriyeeyo horta waa soo dhaweynayna waan u baareeyna allah barakeeyo ilaahay risqo ka doonayo midka balaaran ba ilaahay ha uga dhigo horta cuntadu aad iyo aad bay macaan tahay waa xaweeye allah barakeeyo cunto wanaagsan oo cusub baa lagu sameeyay meesha oo isugu jirta cuntadeenii cunto wadanigii iyo dhandhanaankeenu iska jeclayn cuntada wadanigii wax weyn ba u tartaa dadka xagga caafimaadka maanta waxaad aragtaa in dad fara badani ay ka fikiraan maxaad cunaysaa maxaad caafimaadkaaga u fiican wadamada iminka anagaan joogno waxa la yidhaahdaa you are what you eat xuseen askar caawa maan ka filayn inuu halkan meherad laydaas soorsame oo wadanidii inagu maaragtay celisay qiimaha badnayd maanta maan ka filayn waxaan islahaa arrinkaa malaa ree gabeleyun baa idin hayeen wakiil ida galaa halkaa ka soo bixi doona ismaaciil hayeen amni baa ka soo dhex baxay waan ku ducaynayaa meheraddan saaxiibkay waxaana mahadsan cid kasta oo ku soo sharaftay inay kala soo qayb gasho xafladda dhammaantii waa mahadsantihin saxaafadu way mahadsan tahay runtii xildhibaanku wuxuu inoo sameeyey hudheel aada u qurux badan oo aada u wacan oo aada u dhiirigelinaya cuntooyinkii waddanka aada iyo aada maaratay runtii anugu mahadnaqayaa tallaabadaa u qaaday
وحلاه تلاف في عنبة غاضي هوديل كنا إلى هيا كوبرة كيو الله بركة كيو أينو سكوني مي هوديل ما أنت أينو يعني وحوين كقاعدن كرا حق عافي مادك يا حق عنتدي إني أو ما أنت أينو يعني قيمة بدن النوع يلا نيسا رونا هانتي حسين وحول ما نال لهين ده هندو ما نال لهين إيران راشين كرينو لكن وحوي يعني نمبر مربوب بالعبي مركا واحد نكون على رضيك سينا إنه ما أنت تاه روسي وضو واحد ما أنت وشوقنا حفلة دي فروتان كهوتيل كا صور سمة أو فريميت كم ده حلو أنا ده كله هذا كان كه حلو بن حسين بن عسكر فرنتي دي رجلنا هذا وين أروح بطن أيوة سمي عسكر واحد نقول دعائنا الدعاء لو رسولك يقول دعائنا شري أنا عصية بريها ندم بيسي واحد نقول بدنا خد الله ذا عنتو اینکه نیهوره که گوریه عنتو داد نبی عصری گاز سبایی نیه مر هدای اینو عافیت که نی مر که ایدات کو وح بدر که اوجادین همین کی بهی ویم با لقب با این لغو عشیو عنتوی دکل دوونه عنتو سومالیگا مان تو هدر کن سرسن روتی نفری مر که حلبان که وندو عینه یه وحنا هم بلی نیا ملکیله هتل کن و ناکسن حلبان حسين إبراهيم عسكر وحلي الله سبحانه وتعالى مهردة سكر لسي مد وطن كان فعدة هذا كان فعدة بالشدة نعم فعدة الله كيله إن رنتي ولوبة هي هي دي رجلين تعون تدا وطن كوا لوبة هي هي علينا يا ملكي لها هوتيلك جنا عسدها وين حلبان حسين إبراهيم عسكر والله يا هاي إلى هاي هكو بركة يا جناح سجن عصب وأنا نكون علنا يا يا وحلا جناح سده وين حسين إبراهيم عسكر وأنا ندعي عيني نه وأكو صوب بيري فيلك جناح سجام بهذا جناح سجا تنو حي عدين وتهاي إن قف كي سقو حلك مسؤولية دي كرنا كه الله دورتنا هيا إنه شقي سنكره جناح سجري كره دنيه سجار كأكو فو في كره وكيف هذه السنة كورونا لشيء سيء وقت جيس حليبان حسين إبراهيم عسكر وأنا كوهم بليين إنه دل كيسي يا عاصمة دي سهر جيسة إنه كوسو بيريجي هدي العصرية عنتا عصرية عنتا ده مركل عصرية يا ده رجال تا ولي جد بوي ناك تالي إنت هاي مكاين عناي اسم مركل عصرية نقول بوا تعلانة يا هبين نقول بنا وصوت دونا يا ودنا وحور مرجعنا يسكو في الله شجعنا مركاي موادين تيسوا استعمالا وحيوا إليهن وحندو عيننا ولكن إلهي مهرد وبركيو مهردني وح بضم بيكوب سنة سا فرينو يدرسا ما نتوي شجع عسكري قولي أنا قالك مرينا قرجانا الله مهرد بنك فريا أيام كوري نيو الله إله دتكو ويقلت فهمينين قوله دیگران خلاص گلوا، اما برلمان لگلوا، اما سیاست دوباره گوچیرو، قف کنم مرکاو بله گلوا، دانسک بون آدایو، حفیصی داد دلود دنب وقت و کدام آدا، مرکا فریم با ود رسای الله خوب برکه مرد دن فربانی، ولال کی اینو مهارت فرتی، و قوله دیگران کوش اگه شعب کریار گیسه، این تایون شقای ربع تایما، و شرعت چینا، و حلگی سمارت فراقد و گلینیو. أنت كلانا وقفتنيه سقب سنة يا ورسح حلال رهات سنة يا وينه هدم الدنيا وحلالك هدم الدنيا أيو درسا ولالك مركا إن إلهي سبحانه وتعالى إلهي فرينتا كوجرب قالوا ومالك الله وبركيو وإلهي أقليه هدال كان معناه وين لي مرت عن تلقمات أما وحي عينه لهينا نكوعنا إنه أيان إلهي وقبري يكون دائم من ده أسكروا ولال أرحم إلهي كعبري يا إن إلهي سبحانه وتعالى تفر بدن واني غني وخي غدي دبتو تا حارات اسكا غيل علي بربر تا ورو الحارات اسكا غيل علي إن إلهي هلك نغو سيو دا وا كلو دي نو سميسي مدل يرو ان اسكو نيمادنو حبينكي غولها ديغان كو اسكا كفتمو الى نولوشو شقا اون ما هي اياد يدنا واد بيد بون كاغا ما حد نقيا
واو اسبوع كيسو في عايز احلى ما تكيش سما ما شاء الله صح ما عاد كوش بسيط واحد كوش بتحيل مفرم $10 بات كوش بنكرتها شن بات كوش بنكرتها شن يتون بات كوش بنكرتها لبات تنبات كوش بنكرتها